محترم جناب محمد افضل خان صاحب متذلہ عالی اور ان دے عزیزان دی محنت خرچ خراجات اپنی بارگاہ وچ قبول فرما. سونی صلوات پڑھو. 40 سال محمد دی خاموش نبوت دا زمانہ گزرن دے بعد پوری توجہ چاہنا میں گزارش کیجیے کہ 40 سال محمد دی خاموش نبوت دا زمانہ یہ نبی تلا ہے جڑا وقت وقت نہ چند سورہ ستارے نن حدیث قدسی دا ٹرانسلیشن تک کردا اللہ محسوس کیتے میں اپنی پہچان کراواں اللہ دے میں اپنے نور چک نور دا حصہ جدا کیتے وہ نور دے دو ٹکڑے کیتے نے ایک نبوت چک امامت 40 سال محمد دی خاموش نبوت دا زمانہ گزرن دے بعد اچانک حکم ہوئے میرا محبوب محمد احمد یاسین طہٰ مزمل مدثر جی بے نیاز فرمایا قریبیاں کو سڈ اب کھلم کھلا اعلان نبوت کر گھبرامی نہیں ہر اشارہ تو میں اللہ بچے سا دیکھو ایک قتال پورے میں تو سٹیٹس کو جان دا ہوں اندر تحت میں ذکر شروع کی تھی فرمایا قریبیاں کو سڈ کھلم کھلا اعلان نبوت کر گھبرامی نہیں ہر شر تو میں اللہ بچے سا محفوظ رکھے سا. ہاں یہ پروگرام توحید جناب رسالت نے اپنے چاچے محترم علی دے والد گرامی جناب عمران دی بارگاہ پیش کیتے کہ چچا جان اللہ میں قواد قریب ہوں سنا کھلم کھلا اعلان نبوت کرا تے تاکید دے گھبرامی نہیں ہر شر تو میں بچے سا کتنا بلائنڈ فیتھ توحید تے جناب عمران کو ہاتھ ناپ کے بھتیجے دا چوم کیا دے بیٹا اینا ورا گرنٹر شورٹی پہ لے دے پھر گھبرا کیسی بسم اللہ گھبراہٹ کیسی. البتہ میں عرب دا لیڈر ہاں میں عرب دا سردار ہاں میں عرب دا مزاج جاندا ہاں یہ عربی اٹھ چرے دن اٹھاں دی سواری کر دن یہ اٹھاں دا گوشت کھان یہ ڈاچی دا دودھ پی دن یہ بیٹا مسلسل اٹھا چلائے رہے کہ اٹھ مزاج بن گئے میری مجبوری ہے میری عادت نہیں جو توجہ تو میرے دیکھو تو بے اربانی تو دروہی رہے نہ ضرورت نہیں اگر سپیکنگ پاور ہوئے تو بول دیوارہ ہی پہنچے تو ساتھ جیتے جاگ دے بہت گئے فرمایا یہ عربی اٹھ چلے دیں یہ اٹھ مزاج ہیں جیڑی تحریک چلے وہ چل گئے دسترخان تو بیٹا غریب گھر نہیں میں دسترخوان دے انتظام کرے نا پورے عرب کو سڑے دے آئے لنگر کھوا کے تو منشور بیان کریں میں تیرے سجے منہ نال کھڑ کے چیک کرے سا کہ نمک حلال کیڑا اور نمک حرام کیا ہاتھ کھڑا کر کے حیدری بہت مہربانی بہت مہربانی. اس لیے علی بادشاہ کی عمر 9 سال اعلان نبوت لے فرمائے یا علی جی ابا جان قریش مکہ کو سٹ یہ واقعے دے نام ہے دعوت ذوالعشیرہ ہیکے دروازے تے امیر کائنات کھانا ہے کھانا ہے سارے کو کھانا ہے انہاں کے جی آئے علامینا دیکھ میرے پاسے سارے انہاں کے جی آئے ایک انگریز رائٹر ہے مسٹر اے کے فلپس ہٹی ان دی کتاب ہسٹری آف عرب وہ دے دین دی پاپولیشن آف مکہ ور 22,000 دین اینڈ اٹ واز دی فرسٹ سپیج فاؤنڈر آف اسلام اینڈ مکہ انگریز رائٹر آدھے اس لئے مکہ دی آبادی 22,000 آئی اور 22,000 دے مجمع چا محمد دی پہلی تقریر آئی راضی راضی اللہ راضی راوے تو آتے راضی او ظہور حسین 22,000 دے مجمع جمع بکرے دی ایک ران 3 پونے 3 3.5 روٹیاں دودھ دا ایک پیالہ علی لنگر چلاوانا لے عرب دے باڈی بلڈر کھاوانا دے لب زیادہ کہیں بھوک تو کھا دے کہیں زد تو کھا دے کہیں بھوک تو کھا دے کہیں زد تو کھا دے اب لنگر کھا بیٹھے اب جناب رسالت کرے ایوہ الناس
میں تہارے واسطے دین و دنیا دی فلاح گن کے آیا. پڑھ قرآن. ابو لہب تماچا مارا ہے 22,000 تمجھ بن گیا. توحید چوپے نبوت چوپے. بارے میری گل نہیں سنی. پھر میں کل وقت سر اگلے دہلے وقت 22,000 وقت لنگر پکائے جناب عمران. بس جناب رسالت کھڑے ہوئے. ایو الناس تارے واسطے دین دنیا دی فلاح گن کے آیا. ہوں ایویں ابو جہل دھوتی چاہیے تے آدے اٹھو وت گئے. اب توحید ہی پریشان ہے نبوت ہی چپ ہے. بار بار میری گل نہیں سن دے. سر چا میں فرمایا کل وت سڈ کل وت. پچھلی ذاکری میں چھوڑ دیتی ہے. اچھا حاضر حاضر. فرمائے یا علی فرمائے کل پھر سب. اگلے دن پھر 22,000 مجمع لنگر روٹی کھا کے اٹھن لگے. بارلا وینر فرمائے نہ ویسن تیری توحید کی قسم وینن. فرمائے تیری نبوت کی قسم اج نہ ویسن. ایک بات سوال کا جواب دو. میں جب سکول کالج پڑھتا میری میتھ کمزور آئی ریاضی الجبرا. تو سب پڑھے لکھے بیٹھے ہو. 22 جمع 22 جمع 22 کتنے ہوئے بولو؟ 66,000 بندے تو مکہ دی سر زمین تے جناب عمران لنگر کھوائے. جائیداد لکھ دے سا مذہب چھوڑ دے سا. چھوٹی کتاب تو لے کے زخیم کتاب تک مسجد مولا تو لے کے مجتہد تک ثابت کر پورے عرب کی دے علی دے پیو چندہ کی مسیح کی جو منگیا ہوگا. دعا کر کر کے حیدری زندہ باد. بسم اللہ. میری مہیلا سے پوری ہو گئی. بسم اللہ بسم اللہ. 6,000 بندے کو لنگر کھوائے. اب تیسرا دن ہے اٹھن لگ گئے. بارلا میں نے فرمایا نہ ویسن تیری توحید کی قسم. میں نے فرمایا تیری نبوت کی قسم میں اج نہ ویسن. او بارا ویلے بارلا میں نے فرمایا میرو نہ دیکھ. میں لب جلد ولم جلدا بے مثل بے مثال ہاں. میں لطیف ہاں نفیس ہاں. میرا گھر کوئی نہیں زبان کوئی نہیں ہاتھ کوئی نہیں. میں دور اتنا نظردہ نہیں قریب اتنا شاہراہ تو زیادہ نیڑے ہیں. سجے پاسے نگاہ کر عمران دا روپ اس میری مکمل پاور موجود ہے. شیعہ سنی دوستو قطعی طور تے مبالغہ نہیں جی میں روایت ہوں میں پڑھتا پیا. آج تو گھن کے جب تک میری زندگی ہے میں اپنے بیان کا ذمہ دار ہوں. جناب عمران دو رسول نگاہ کی تھی ہے. نہیں آ کے ظہور حسین میری مدد کر امداد. صرف نگاہ اٹھی سجا پاس عمران اٹھا ہے. اٹھتی پبلک تو پہلا فکر آ کے رک جاؤ رک جاؤ. 22,000 دمج میں رک گئے. اندر بعد فرمایا جب پڈال تو قدم چایا میں ٹنگ کٹ گن سا. تیسرا لفظ جائے ہاتھ چاہتا بابو کلام کر گٹسا. جس زبان ہلائی زبان کیاری چو کٹ گٹسا. سرائکی ادب دے نارا مارے بیٹھے ہوئے سرائکی صوبہ سرائکی صوبہ. این تو زیادہ سرائکی دا پیور لفظ کوئی نہیں جڑا میں آدھا. این دے بعد عمرانی میں آستی نہ الٹے 22,000 دے مجھ میں تو منہ کر کے فرمائے. تیسرا دن ہے تو اگر ٹکر میں گھتے نہیں آئے میرے بھتیجے دی بات بھی سن دے بیٹھ جاؤ. ہاتھ گڑا کر کے ہاتھ گڑا کر کے ہائے داری فرمائے بیٹھ جاؤ. ایک بات کرنا چاہنا جناب عمران دی ہک جھنک تے 22,000 دے مجمع دا ڈھائے پونا ثابت نہیں ہو گیا کہ عرب چلی دے باپ دا وزن کے جرا. فرمائے بیان کر 22,000 دے مجمع چوپے. نبیان دا سلطان توحید تو شروع کیتے
ਤੌਹੀਦ ਨਬੂਵਤ ਇਮਾਮ ਈਮਾਨ ਕੇ ਮਿਸਵਾਕ ਤੱਕ ਦੇਸਿਆ ਸੀ ਪਾਸਾ ਕੇ ਨਹੀਂ ਮਾਰਾ ਇਹਦੇ ਬਾਅਦ ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਛੁੱਟੀ ਕੱਲ ਜਿਹੜੇ ਟਿਕਦੇ ਨਾਰਾ ਉੱਠਦੇ ਨਹੀਂ ਜਨਾਬ ਇਮਰਾਨ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਛੁੱਟੀ ਦੇਵੀਏ ਆਚਾ ਜਾ ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਛੁੱਟੀ ਛੁੱਟੀ ਕਰਕੇ ਟੁਰਿਆ ਟੋਲੇ ਟੋਲੇ ਦਿਮਾਗਾਂ 'ਚ ਰੋਲੇ ਫੋਲੇ ਗੱਲਾਂ ਕਰੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਤੂੰ ਚੁੱਪ ਕਿਉਂ ਆਵੇਂ ਉਹ ਛੋਰਿਆ ਤੂੰ ਹੀ ਤਾਂ ਚੁੱਪ ਆਵੇਂ ਤੂੰ ਹੀ ਨਾ ਬੋਲਾ ਤੂੰ ਉਹ ਸਭ ਕੇ ਗੱਲ ਸੁਣੋ ਇਹ ਇਕੱਲੀ ਗੱਲ ਹੈ ਦੱਸਣ ਦੀ ਜੋ ਮੈਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬੋਲਾਂ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਇੱਕ ਬੰਦਾ ਗੁਆ ਦੋਵਾਂ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਥੀ ਉਹ ਉੱਠਦੀ ਉੱਠਦੀ ਨਬੂਆ ਤੇ ਇੱਕ ਕਤਲ ਕਰੋ ਬੰਦਿਆ ਕਿ ਕਿੱਥਾਂ ਲਫ਼ਸ ਲਫ਼ਤਾ ਸੀ ਮਾਦਾ ਕਿੱਥਾਂ ਹੋ ਕੇ ਮੇਰੀ ਗਲੀ 'ਚ ਗੁਜ਼ਰਦੇ ਬੇ ਬੰਦਿਆ ਕਿ ਬਕਵਾਸ ਨਾ ਕਰ ਗਲੀ 'ਚ ਗੁਜ਼ਰਦੇ ਅਲੀ ਨਾਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਅੱਲਾਹ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਹਾਏ ਮੇਰੀ ਗਲੀ ਚ ਗੁਜ਼ਰਦੇ ਅਲੀ ਨਾਲ ਉਹ ਸਕੇ ਅਗਲੇ ਚੌਕ ਤੇ ਉੱਥਾਂ ਕਿ ਉੱਥੋਂ ਹੀ ਅਲੀ ਨਾਲ ਹੈ ਉਹ ਅੱਗੇ ਸਾਹਮਣੇ ਮਸੀਹ ਤੇ ਜੂਆ ਕੇ ਅਲੀ ਨਾਲ ਹੈ ਉਹ ਸਕੇ ਹੋਵੇ ਪਿਆ ਨਾਲ ਉਮਰ ਤਾਂ 9 ਸਾਲ ਹੈ ਗਰੇਬਾਨ ਪੱਕੇ ਇੱਕ ਸਿਆਣਾ ਬੰਦਾ ਗੋਰਾ ਉਹ ਅੱਗੇ ਉਹ 9 ਸਾਲ ਦਾ ਤੇ ਜਨਾ ਪੰਗੂੜ ਅੱਜ ਹਾ ਕੁਚੀ ਰਿਹਾ ਸੀ ਹੁਣ ਤਾਂ 9 ਸਾਲ ਦਾ ਹੈ ਹੁਣ ਤਾਂ ਜੱਗ ਤੇ ਜੀਵੇ ਜਵਾਨੀ ਪਿਆ ਚੜਦਾ ਹੈ ਆਖਰੀ ਬੰਦਾ ਤੱਕ ਬੈਠਾ ਹੈ ਕਿੱਥਾਂ ਕਤਲ ਕਰੂੰ ਕਿੱਥਾਂ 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 ਪ੍ਰੋਗਰਾਮ ਓਏ ਭਾਈ ਬਰੋ ਡੇ ਓ ਕਾਕਾ ਮੈਂ ਰੜਿਆ ਤੇ ਪੜਦਾ ਬੈਠਾ ਜਨਾਬ ਸ਼ਿਰਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਆ ਗਏ ਸਾਹਿਬ ਇਲਮ ਤੇ ਮੇਰੀ ਕਲਾਸ ਤੇ ਲੋਕ ਜੰਨਤ ਵਿੱਚ ਪਹੁੰਚ ਗਏ ਹੁਣ ਸਭ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ ਤੂੰ ਜੋ ਪਟੀਜ ਪਟੀਜ ਕੇ ਪਿਆਰੇ ਦੇ ਮੇਰੇ ਤੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਤੋ ਸਲਵਾਤ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾਈ ਮੈਂ ਖੁਤਬਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ ਮੈਂ ਟਾਈਮ ਬੇਟਾ ਕੈਸਾ ਮੈਂ ਟਾਈਮ ਬਚਾਇਆ ਆਪ ਆਖਰੀ ਬੰਦਾ ਤੱਕ ਬਰ ਲਿਖਾ ਟੋਲੇ ਬਣਾ ਕੇ ਕਤਲ ਕਰੂੰ ਰਸੂਲ ਨੂੰ ਬੰਦਿਆ ਕਿ ਕਿੱਥਾਂ ਹਾਂ ਕਿ ਆਓ ਮੇਰੇ ਨਾਲ ਆਓ ਮੇਰੇ ਨਾਲ ਡੇਟ ਆਫ ਬਰਥ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਫਜ਼ਲ ਖਾਂ ਇਸ ਉਮਰ ਤੱਕ ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤਾਂ ਨਹੀਂ ਬੋਲਾ ਮੈਂ ਜਬਰਨ ਨਾ ਬੁਲਵਾਇਆ ਤਾਂ ਮੈਂ ਕਤਾਲਪੁਰ ਚਾਹ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਐਂਡ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਇਹ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਹੈ ਲੈ ਕੇ ਦੇਖੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸੇ ਰਹੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮੈਂ ਖੂਨ ਵੀਟੀ ਬੈਠਾ ਹੁਣ ਮੈਂ ਪੇਨ ਕਿਲਰ ਟੀਕਾ ਲਵਾ ਕੇ ਪੜਦਾ ਬੈਠਾ ਸਾਰਾ ਈਮਾਨ ਹੀ ਦੇਖੋ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਦਾ ਸਦਕਾ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਦਾ ਸਦਕਾ ਆਪ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸ ਰਹੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖਿਆ ਰਾਤ ਦੂਹੇ ਬਿਰਾਦ ਤੁਰ ਪਏ ਨਾਰ ਬਿਰਾਦਰੀ ਰਲ ਪਈ ਦੂ ਬਿਰਾ ਬੈਠਣ ਇਕੱਠੇ ਦੂਹੇ ਆ ਖੜਨ ਸਾਹਮੋ ਅਲਾਇਕੁਮ ਯਾਨੀ ਅੱਲਾ ਮੌਤ ਦੇਵੀ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਵਾ ਅਲਾਇਕੁਮ ਅੱਲਾ ਤੋਂ ਕੋਈ ਮੌਤ ਦੇਵੇ ਤੂੰ ਤਾਂ ਗੱਲ ਸਮਝੀ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਕਿਵੇਂ ਆਏ ਹੋ ਜਨਾਬ ਰੋਜ਼ਾਨਾ ਤੁਹਾਡੇ ਦਸਤਰਖਾਨ 'ਤੇ ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਹੈ ਫਖਰ ਸੁਣਦਾ ਬੇਟੀ ਰੋਜ਼ਾਨਾ ਤੁਹਾਡੇ ਦਸਤਰਖਾਨ 'ਤੇ ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਹੈ ਅਸਾਂ ਚੰਦਾ ਕੀਤੇ ਆਹਲੀਆ ਨੇ ਮੱਕਾ ਨੇ ਤੇ ਖਾਣਾ ਕਬੂਲ ਕਰੋ ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਅਲੀ ਹੱਥ ਚਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰੋ ਆਵੇ ਸੂ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰੋ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰੋ ਆਵੇ ਸੂ ਵਕਤ ਮੁਕਰਰ ਤੇ ਜਗ੍ਹਾ ਮੁਕਰਰ ਤੇ ਦੋਵੇਂ ਭਰਾ ਆਇਆ ਮੌਲਾ ਹੁਣ ਸਿਚੁਏਸ਼ਨ ਨਹੀਂ ਆਈ ਜਿੱਥਾ ਮੈਂ ਖੜਾ ਜ਼ਿਹਨ 'ਚ ਲਿਵਾਏ ਇੱਥਾਂ ਬੈਠਣ ਨੂੰ ਫਿਰਾ ਅੱਗੋਂ ਬੈਠਣ ਪਲਾਨਰ ਜਿੰਨਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ ਇੱਥਾਂ ਨੂੰ ਫਿਰਾ ਇੱਥਾਂ ਲੱਗੇ ਦਸਤਰਖਾਨ ਪਿੱਛੋਂ ਆਈ ਦੀਵਾਰ ਇਹਨੇ 500 ਬੰਦੇ ਖੜਾ ਕੀਤੇ ਦੀਵਾਰ ਦੀ ਖੁਦਾਈ ਕਰੋ ਪਲਾਨ ਲਿਖਿਆ ਜ਼ਰਾ ਜਿਹੜੇ ਦੋਵੇਂ ਮੇਰਾ ਖਾਣਾ ਖਾ ਸਨ
ਉਹ ਝੰਡੀ ਵਾਲਾ ਬੰਦਾ ਖੜੇ, ਉਹ ਝੰਡੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਸੀ, ਤੁਸੀਂ ਦੀਵਾਰ ਕੋ ਦਿਖਾ ਰਹੇ ਹੋਣੇ ਨਬੂਆਤ ਔਰ ਇਮਾਮਤ ਦੀਵਾਰ ਦੇ ਤਲੇ, ਤੇ ਅਸਾਂ ਪ੍ਰੋਪੇਗੰਡਾ ਕਰੇ ਸੀ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਲਮ ਗਾਇਬ ਕਿੱਡੇ ਗਏ ਉੱਠ ਗਏ ਕਿਹੜੇ ਉੱਠ ਗਏ। ਅੱਛਾ ਜ਼ਿੱਦੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਬਹੁਤ ਵੱਡਾ ਹਾਂ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਤੁਸੀਂ ਸਿੱਧ ਕਰੋ ਮੈਂ ਕਰਾਸ ਕੇਸ ਫੜਿਆ, ਮੁਹਾਵਰਾ ਡਾਇਮੰਡ ਕੱਟਸ ਡਾਇਮੰਡ, ਗਰਮੀ ਗਰਮੀ ਘੁੰਮ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਚੁੱਪ ਚੁੱਪ ਘੁੰਮ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਹੀਰਾ ਹੀਰੇ ਕੋ ਕੱਟੇ ਦੇ ਅੱਲਾਹ ਤਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਝੰਡੀ ਵਾਲਾ ਇੱਥਾਂ ਨੂੰ ਬਿਰਾ ਬੈਠੇ ਨੇ ਪਿੱਛੋਂ ਦੀਵਾਰ ਖੋਖਲੀ ਕਰਨ ਵਾਲੇ ਬੰਦੇ ਖੜਨ ਝੰਡੀ ਵਾਲਾ ਉੱਥਾਂ ਸਾਹਮਣੇ ਖਾਣਾ ਹੈ ਹੁਣ ਸੁਣਨਾ ਨਹੀਂ ਦੇਖਣੇ ਮੁਹੰਮਦ ਦਸਤਰਖਾਨ ਤੋਂ ਹੱਥ ਵਧਾਏ ਲੁਕਮਾ ਤਰੋੜੇ ਅਲੀ ਹੱਥ ਇੱਥੇ ਗਿਰਨਾ ਹੈ ਮੁਹੰਮਦ
ਜਿਹੜੀ ਖੱਬਿਆ ਦੀ ਛੋਟੀ ਅੰਗਲ ਦੀਵਾਰ ਤੇਰੇ ਇੱਕ ਲੁਕਮਾ ਮੂੰਹ ਚ ਪਾ। ਹਲਦੀ ਹੋਈ ਦੀਵਾਰ ਰੁਕੀ ਹੈ ਅਲੀ ਦੀ ਛੋਟੀ ਅੰਗਲ ਨਾਲ, ਜਿੱਥਾਂ ਦੀਵਾਰ ਰੁਕੀ ਹੈ ਉੱਥੇ ਲੋਕਾਂ ਦੀ ਨਬਜ਼ ਹੈਗੀ ਆਪ ਰੁਕ ਗਈ। ਇੱਕ ਮੈਂ ਤਾਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾਂ ਅਲੀ ਖੁਦਾ ਹੈ, ਅਲੀ ਖੁਦਾ ਹੈ, ਅਲੀ ਖੁਦਾ ਹੈ। ਜਿਤਨੀ ਮਵਾਹਿਦ ਬੈਠੇ ਆ ਉਹ ਸੇਰੂ ਚਾਚਾ, ਜ਼ਿਆਦਾ ਲੰਬਾ ਰਕਾਤ ਪੜ੍ਹਨ ਨਾਲ ਬੰਦੇ ਮਵਾਹਿਦ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਮਵਾਹਿਦ ਹੀ ਕੁਆਦਨ। ਜੇ ਲੋਕਾਂ ਕਹਿ ਅਲੀ ਖੁਦਾ ਹੈ, ਅਲੀ ਖੁਦਾ ਹੈ, ਫੌਰਨ ਮੇਰੇ ਮਾਮਾ ਕਿ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਮਾਮ ਸੁਣੋ ਜਦਾ ਕੰਬਰ ਸੁਲੇਮਾਨ ਇਹਤਜਾਜ ਕੀਤੇ ਵੀ ਇਹ ਕਿਆ ਕੀਤੀ, ਕੰਮ ਤਾਂ ਬਣ ਗਿਆ। ਫਰਮਾਇਆ ਖਾਮੋਸ਼, ਤੁਸੀਂ ਕਹਿ ਦਿਓ ਤੌਹੀਦ ਦੇ ਰਾਜ਼ਾ ਕੋ। فرمائے توحید بچاون دا علی کو ذریعہ ایو ہا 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 توحید بچاون دا علی کو ذریعہ ایو جی میں خمینی جی نے ਮੇਰਾ ਇਮਾਨ ਜੰਨਤ ਬਣ ਗਈ ਹੈ, ਜੰਨਤ ਇਹ ਮੇਰਾ ਇਮਾਨ ਹੈ। ਮਜਬੂਰੀ ਹੈ, ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਇੱਕ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕਾਂ ਦੀ ਖਾਤਰ ਵਜ਼ਾਹਤ ਕਰਦਾ ਮੁਹਰਮ ਦਾ ਚੰਨ ਚੜ੍ਹਨ ਲਾਏ। ਹੁਣ ਸਾਰੇ ਜ਼ਾਕਿਰ ਛੋਟੇ ਵੱਡੇ ਤਿਆਰੀ ਪੜ੍ਹ ਸਨ ਕਿ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਪਾਤਸ਼ਾਹ ਮਦੀਨੇ ਤੋਂ ਤਿਆਰੀ ਕੀਤੀ, ਬੁਲਾਇਆ ਜਰਾ ਤਰਾ ਚਾਰ ਮਿੰਟ ਪੜ੍ਹਦਾ। ਇਹ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਸੋਚ ਹੈ ਨਾ, ਮਦੀਨੇ ਤੋਂ ਤਿਆਰੀ। ਅਫਜ਼ਲ ਖਾਨ ਫਾਲੋ ਕਰਾਏ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਨੂੰ, ਆਓ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਪਿਆਦਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਤਿਆਰੀ ਮਦੀਨਾ ਤੋਂ ਨਹੀਂ, ਦਰਅਸਲ ਅਰਸ਼ ਤੋਂ ਹੈ।
ہر قدردان دا میں ذمہ دار ہاں، تیاری بطول دے پتر دی مدینہ تو نہیں ودارتھی بھائی، دراصل عرش ہوئے اور افضل خان یہ واقعہ کربلا کہیں بشر دی تجویز نہیں، یہ ایگریمنٹ ہے توحید اور حسین دے درمیان، کڈا جدا دنیا روح تے محیط آئی، روحان جسم کوئی نہ ہن، اے ذاکروں کی میں تک سنواں جدا دنیا روح تے محیط آئی، روحان جسم کوئی نہ ہن، تڈا اللہ نے توبہ دے سائے تلے زمور دا تخت لکھا ہے، اون تخت منبر تے سجے پاسوں تحریر لکھی ہوئی ہے شرائط دی، کھبے پاسو رضا دے چاہ جائے بھرو دیکھنا، فرمائے جبریل جناب جلیل ارواح کو سن، دیکھو گل روحاں دی گل واضح ہے، اجا جسم وچ روح کنورٹ نہیں ہوئے، اجا روح ہے، بڑی لکھا بڑا لکھا خطہ ہے، میں کوئی انج زور نہیں لانا چاہیے تھا جی میں چھڑ دے پہ ہو، دیکھو بیٹا گل روحاں دی ہے، روحان مولوی صاحب جسم کوئی نہ، ارواح کٹھے ہوئے، ارواح انبیاء، ارواح اوصیاء، ہن آواز تو ہوئی دے جبریل میری طرف اعلان کر، جبریل آدے انہ روحاں چوں جیڑا روح آوے شرائط نامہ پڑھے دست کرے اے میری رضا جا چاہ میں چاہ گئے میں فمینی صاحب، یہ عام فہم مضمون نہیں، ذرا مخصوص لوگوں واسطے میں چند منٹ، شرائط نامہ پڑھ دے ونجو دست کرو جیڑا دست کرے میری رضا جا چاہ جا، سب تو پہلے روح آدم بدھی، دیکھو گل روح دی ہے، روح آدم بدھی لکھا ہوا وطن چھوڑنا پوسی، واہ بھائی واہ کیا بات ہے، کیا بات ہے جی میں فخر، وطن چھوڑنا پوسی روح آدم کمب گئی، ابراہیم ودھ ہے پوتر ریونے پوسن روح ابراہیم کمب گئی، پیچھا پہ یوسف و یعقوب نبی این ہٹ دے آئین جائے میری قدر نہ کی تھی، ماشا تبیہ تک میں تمہارا اٹھائی، میں احتجاج کر سا کہ میں محنت کی تھی آئی انہ توجہ دیکھی تھی، نبی ہٹ دے گئے شرائط پڑھ دے گئے، نبی ہٹ دے گئے شرائط پڑھ دے ہیں، نبی ہٹ دے گئے لفظ کا خالق دی تیسری آواز تے ایک روح نے نکارے تے چوٹ ماری ہے جے کوئی انسانی زبان گھوسائے نہ دے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، مہو جی وہ بہت کچھ ہو گئے کیونکہ ادبی قسم کی مجلس ہے روز مرہ استعمال دی نہ ہی مجلس، ایک روح نے نکارے تو چوٹ ماریے جب کوئی انسانی زبان گھسائے نہ دن، آواز کردگاری آ گئی ہیں، ہاں بے نیاز فرمایا انتظار ہے تو آسے، پڑھ ذرا جوانی ڈٹی، فرمایا جوانی اور جوانی رلا دے سا، ہوش ڈٹھائی فرمایا بد سی گٹ سی نہیں، اگو لکھا ہویا نوٹ کہ بھینی دے پردے لے اپنے پوسن، اتھائی روح ہے حسین ایک سیکنڈ واسطے رکی ہے، پچھو نفیس دی آواز یہ کارتاس کا تزائنا بنا رہا ہے، واہ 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 واہ، کیا بات ہے توانی، کیا معرفت ہے لوگ بیٹھے ہو، نوکر فرمائے کارتاس کا دستخط ہو گئے، اب دوجا رخ سر چوائے، ایک گل نہیں روح دی، روح کنورٹ ٹو ان جسم، اگے روحاں ہن جسم، تین سال دی عمر ہے حسین دی، چار سال عمر ہے حسن دی، حاج صاحب بیٹھے ہو گواہی دی بھائی، بابے جبریل کو سدھا آو تے این ہاتھ تے روضہ رسول دا، او جتا سبز ٹاکی ٹگی ہوئی ہے اتھا روزہ ہے، ایویں بابے جبریل ہے اتھا روزہ ہے، یہ روزہ دے پچھو دروازہ ہا جتو آل محمد آ کے مسجد داخل کی دیا،
بچپنا ہس رہن دا رسول بیٹھا منبر تے دوویں سادات عین حویلی چوں ایک آ کے رسول دے سجے زانو تے بیٹھے دوجا کھبے زانو تے اتھے ہی میں دعا دے رہا جے روگ ہی موتا ایک سجے زانو تے اچانک سنان دے گل چبائی بہن سیدہ دے نانا امیر کی میں ہوں گے کیا بات ہے تہاڈی کیا بات ہے تہاڈی کیا بات ہے تہاڈی کیا بات ہے تہاڈی سیدہ دے نانا امیر کی میں ہوں گے پوتر دے لب چم کے رسول فرمائے دے امیر ایویں ہوں گے جی میں تو ہوئی عزت دارا ہوں حسین چپڑی کی دی پائی کھول گل چاں پا کیا دن اگلی گل دس غریب کیویں ہوں گے اماں ملائے آدم دا سردار رو کیا دے غریب ایویں ہوں گے جی میں تو ہوئی نہیں اجا نہیں اجا نہیں ہکو لفظ آگے سچا مٹی تے آ کے بہ گئے آدھے نانا رسالت آواز دے کھول کے دس غریب کیویں ہوں گے بہوں نے رسول رو کے فرمیندن سن وقت نو پہلے روائی غریبوں کو آدم چن علاج دے بھیڑی آویں پتہ نہ لگے پواں کیوں آئے ہیں یا سرا کیوں ہے غریبوں کو آدم چن علاج دے گھوڑے بھاگ بجن راضی رہا